السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت پروآ تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں سئیں ثقلین فائق صاحب دا۔ سئیں لکھدن کہ تیݙے نال خوش تے نہال چنڳے ناسے، اساں تیݙے سکھاں دی شال چنڳے ناسے۔ تئیں ساکوں ککھاں وانگوں پیرے چا لتاڑے، اساں تیݙے ہتھ دا رومال چنڳے ناسے۔ ذرا جہیں ڳالھ ہئی پکا جھیڑا کیتی، نئیں کیتی ایجھی کوئی ڳالھ چنڳے ناسے۔ پار اچ پکا پکا ڈیرہ چا لائی، ہک ٻئے دے جݙاں ہاسے نال چنڳے ناسے۔ نویں جتھاں لئی وی شالا چنڳے ہوویں، اچھا سئیں ساݙی ہے مجال چنڳے ناسے۔ ایہے جوانی تے پابند تھی ڳئے ہیں، فائق اساں اوہے نکے ٻال چنڳے ناسے۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں امتیاز لشاری، وستی بھابھے والی توں۔ امتیاز لشاری، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨویسو تے شیئر وی ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیجیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تے ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔